تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 632. در این برنامه هنرمندان احمد عبادی، منصور صارمی، اسدالله ملک و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ 632 تکنوازان.